تفصیلات دئیگ ءِ واستہ مارا جوائن کتا ساجد نور ءَ۔ ساجد، چے تفصیلات آں، جاور، چے جاوراں، اے بندات کدی بوتا؟ جی، تقریباً 4 بجو 14 منٹ ءَ یا غالباً 4 بجو 10 منٹ ءِ درمیان ءَ اے واقعہ بوتا۔ گوادر ءِ جی پی اے کمپلیکس کہ گوادر پورٹ اتھارٹی ءِ کمپلیکس ایں، رہائشی جاگہ ءَ، اودا پورٹ ءِ افسر ہرچی کہ استاں آنگو رہائش کنگا یاں، دگہ وی آئی پی ہرچی مردم استاں آنگو رہائش کنگا یاں۔ اے ویل ہمانگو پیش اتکا، اودے کہ عینی شاہدین آیانی گوشگ ہمیش انت کہ اے ویل ءِ تہا 10 ءَ چہ برز آیاں زورداریں ہما دھماکہ ءِ آواز اوں اشکتا، چرائی ءَ چہ رند فائرنگ ہم کنگ بوتا۔ جی۔ او فائرنگ ءِ اے سلسلہ انو وقفہ وقفہ انگا جاری ایں، اود مردمانی گوشگ ہمیش انت۔ او چرائی ءَ چہ رند سیکورٹی فورسز اتکا، آئی ءَ سجویں ایریا ءِ ارد و گرد کہ ہرچی میتگاں، دگاں انگیر کتگاں، آنگو اوشتاتا۔ او جی پی اے کمپلیکس ءِ تہا چہ انو آس ءِ ہما دوت ہم چستیں، بلے اے زانگ نہ بگیں کہ اودا چے بوتا و چے جاورحال اودا جی پی ایس کمپلیکس ءِ توک ءَ۔ جی۔ جی ماجد، انگت اے بابت ءَ جانی یا مالی تاوان ءِ بابت ءَ رپورٹ اتکا انگت توکا چے؟ جی نہ، اے تکا ہچ وڑیں تنیگتا حال مئے دیما نہ گوستا۔ اودا ما اسپتال ءَ ہم حال احوال کتا مردمانی گوما، اودے ذمہ دارانی گوما، آہوں ہمے گوشگا اتاں کہ مئے کرا اے وڑیں یا ٹپی یا کہ چوشیں لاش تنیگتا آرگ نہ بوتا۔ جی۔ جی، باز باز منتوار مئے گوما ہمراہداری کنگا ساجد نور، گوادر ءِ رپورٹر۔ آئی گوشگ انت کہ دو نیمگی تیرگواری برجاہ انت، اے نیاما 10 تراک ہم بوتگ۔